ਅੱਜ ਬੋਲੇ ਤਾਂ ਘਰ ਤਾਂ ਇਹੋ ਹੈ ਯਾਰ ਖਾਣਾ ਮਰੀਨਿਆਂ 'ਚ ਹੱਥ ਮਨ ਤਾਂ ਲੱਗਦਾ ਖਾਣੀ ਪਤਾ ਚਲੋ ਦੇ ਦਿਆ ਚਾਹ ਕਿਹੜਾ ਆਈ لالا خیر تھے بھائی او لالا یار میں تو میری دلیف تے کیوں چڑھے ہیں یار گل سننا ہاں دس دس میں کہ یار اگے کہانی وتاؤں دا تے میں کہ یار چڑھ کے دیکھنا یار تے کام کیڑا یا بات امیر عبداللہ دی گنڈ بڑے دے دلیف تے چھکن دا کیڑا تک بندا تے بات تو کام دس نا امیر عبداللہ دے پتراں دی شادی ہے تو میں گنڈ نہیں گنڈ دے بڑا سمپل گنڈ دے بات تو گنڈ کیندی گنڈ چاہیے بتا او یار امیر عبداللہ دے دو پتراں دی جانے تے تیتر گنڈ آئی بھیجی نہیں آو زمیں امیر عبداللہ دے پوتراں دی میدر گنڈ آئی جی ہاں تے بعد میں تے کوئی شرائط تے کوئی اصول نہ لا سمات میں تے جنا نہ حبیب اللہ بھائی بجدا ونی تے نہیں این تے گل نہیں تساں جڑے ہیں نا اپنے شرائط تے دسو چا میں لکھی کھڑی نا تے میں وے کے بعد امیر عبداللہ دے سیسن چا تے وات آوڑ تھا تھوں وات دسنا آوڑ تھا اچھا بس شرائط ہیں نا بس شرائط اگر میں لکھاونی تے بعد این کرین تو میری دلیل مطلب بیٹھا تے ٹاپا وات اوتے ساری میں شرائط تے سارے اصول جڑو سارے دسا جڑے گا چلو ٹھیک ہے کو پردا یا اے تا بیٹھا نہیں وات بیٹھا کے لگا ہاں لکھ کے حبیب اللہ لکھنا نا حبیب اللہ لکھ پے یہ حبیب اللہ غلط لکھ ہے لکھ ہے اے زبر بے حب نون کاف الف کا نون ما کف حبیب اللہ لکھنا پڑھا لکھا کون ہے اصل مسئلہ تیرا پڑھا لکھا ہے شرائط لکھاؤ وقت فضل اللہ ہیں فضل اللہ نہیں حبیب اللہ میرے نام میرے ڈاڑے بڑے شوق نہ رکھا جھون میرے نہیں نہیں یہ میرے لکھ شرطاں جی پہلی شرط لکھ حبیب اللہ جائیں تے آسی حبیب اللہ گانڈ کون لکھے سی شرط نمبر ایک لکھ جی شرط دو جی لکھ بھائی جلے میں جانج تے آسا نا جی ہاں جلے حبیب اللہ جانج تے آسی جی ہاں پروٹوکول دیتا بھائی جی فول بٹا فول جی ہاں جتنا پروٹوکول ہو سنگ سی سارا پروٹوکول سان مل سی جی ہاں کتنے دے گا چڑھی دا پے امیر عبداللہ دو پوترا دی جانج تے پنجاہ دے چڑھی دا پے نا تے بات لکھ بھائی پنجی دے گا جا دیا لیار پہلو میرے گھر بیچ چھوڑے سن جانتے میں تاں ہوں آمن شیر نائی میں ہوں تن ایک گول گاری لسا میں تہ دیا کہ تم کون ہی آمن شادی دے جی تک بذات خود او آپ امیر عبداللہ خود آج بامڑے پو کے تیاسی میرے کول میں تاں جانتے آسا نہیں تو میں جانتے کون آسا ہی میں سارے رولے شولے میں سارے تعلقات وسائل سارے میں مکا کے بیٹھا ہوں جی وہ تھوڑا اپنا مسئلہ ہے ابھی بولے میں ہوں کنیا کا بامڑے کھا کے آوے یار میں تے آکھنا نا میں تو نہیں آنا لیکن لیکن لکھ دا ٹھیک بیٹھا نا جی ہاں ٹھیک ٹھیک لکھے نا اے اے دیکھے اے اے فضل اللہ بات لکھی بیٹھے نا فضل اللہ نہیں میرا اچھا جی ہاں ابھی بولے ابھی بولے شرط نمبر 4 لکھ جی ہاں جس ٹائم میں ابھی بولا جان دیا سی اگو ساری جان کرسیوں تے کھڑی تھی ویسی کنوپیاں تے جان چڑھ ویسی ساری سارے لوگ چڑھ ویسے کلوپیاں تے نارا مرے سن حبیب اللہ حبیب اللہ حبیب اللہ حبیب اللہ جی ہاں ٹھیک ہے جی نصر اللہ صاحب نصر اللہ نہیں حبیب اللہ جی ہاں حبیب اللہ لینا بیٹھا بڑا جی ہاں ایک جو ان پڑھ کو جہل متس میں شرط نمبر لکھ 5 لکھ جس ٹائم میں اسا سب تو پہلے ٹکر حبیب اللہ کھاسی میز ساری خالی تھی ویسی جیلے میں بورا لیسا ہزار اللہ میرے تے لوگ اڑے سن جیلے پیسے سارے میرے حضور سن ساری جان ساری میں پھر ساری رک وی ابھی بولے تو پیسے اٹھن گبرو تو کوئی ہاں پوترا تے امیر عبداللہ نے آ کے پیسے نہیں اڑاونے سارے ابھی بولے تو پیسے اٹھتے جیلے میں بھورا لیسا ہزار اللہ بھوک دان دو سی جیلے میں بھورا لیسا ہزار اللہ بھوک دان دو سی جیلے میں کتری کھا سا 5000 اللہ اٹھ دان دو سی
سارے جڑے بھورے بھورے دے نال پیسہ اڑدی بھورے بھورے دے نال پیسہ اڑدی تا میں روٹی کردا ہاں نہیں تے میں شادی تے کونا تے شرط لکھ گئے نے لکھدا ٹھیک بیٹھا نا خط نمبر 6 لکھ اصل دے وچ میں تے نام شیر دسا بھائی میں ہاں ڈارے دا چانجا جی گبرو والی گڈیاں دے وچ حبیب اللہ چڑھ کے ویسے گبرو کونا چڑھ سنی ٹھیک ہے نا جی ستویں تے آخری میری شرط لکھ بھائی جس ٹائم کار دوتے حبیب اللہ ول سی نا جان تو امیر عبداللہ مونڈے تے چا کے میں گھندا سی توڑ میں دلیس جان کے لا وے سی مونڈے تے میں آسا مونڈے تو بغیر میں آونا نہیں تے نال میں تے نسیندا پیا بھائی جڑے گبرو دے ہار شار بن سن نا او بھی سارے حبیب اللہ گھن کے دی کر کوئی حبیب اڈے تے گانڈ والے جڑے پیسے کوئی بندے شندے لکھے سن او بھی میں گھندا سا کوئی اڈے گانڈ تے آخر تو تے میں تو نہیں گل سیندا پیا جلے جان مک وے سی نا جان وے دی مک جان والے گھر دے ویرانہ بن وے تمبو لاون دا مسئلہ بن وے میں آن کے تمبواں تے کرسیاں بال آ رہے ٹھیک ہے تو چھتا گھن کے جول ہیں جی ہاں چاہ پی سیں جی ہاں پلاؤ جی دودھ کون پانی پی سیں پانی کا کھلا دل کے پانی کون ٹکر کھا دیں پر دیو تو بھورا جڑی ٹکر اس ٹکر دا ٹائم کون ٹکر دا کھویں دے کون پاج میں تے میں اس نوں کے داس توڑن ٹھیک ہے جی ہاں ٹھیک ہے بعد ہم دلیز تا ٹھباو چھا دلیز کے کورج میں رام جڑا یہ بات امیر عبداللہ دے دلیز کے سمپل گل کرے چل چل کام چڑا یہ بات امیر عبداللہ دی گانڈ ہے بڑا دلی کام چڑا یہ بات امیر عبداللہ دی گانڈ ہے یار گلے اللہ دی کھنے نکلے اچھا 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 8 بجے ایک بار دیکھو ایک بار ساتھ دیکھو ایک بار ساتھ دیکھو بھائی کیں جڑا چل اے نہ پنا نو نو ویڈیو بننا کے کیا بنونی چل بڑا ہاں تو کام کیڑا ہے فل کام کیڑا آیا میں تو میرے عبداللہ دی گانڈ لےوان آیا تے نہیں تے وتاں دہلیز تو کیوں جھانکے دے تو تو کھلنا بڑا سا کار تاں پھور تے رگ تے میں کار رگ وانا رگ والی پانا ہل والی ہے ہے بیل با پے دے پر کاف نیم کو نون ما کوف ابھی بولا یار ملا رگ کی ویڈیو دے دی وار جیلے ویڈیو مکن والی ہوے تے نال تے رتا دیا سبسکرائب لکھایا نے نال گھنٹی دا نشان نے دبا کے ویسو تاں جے ساری نئی آون والی ویڈیو